او وی ماں ہئی، اڄ دی وی ماں ہے۔ انگریزاں کول اتنے مرعوب ہیں کہ جناب والا، صبح سویرے جب میری اماں بی بی اپݨے بیٹے کوں دھویسی، غسل ݙیسی، اچھے کپڑے پیسی، پاؤڈر لیسی، اکھاں دے اندر سرمہ پیسی، پوا کے ول اپݨے خاوند کوں آکھسی، نکے دا ابا، ݙیکھ تے سہی، میرا بیٹا انگریز لڳدا ٻیٹھے یا کوئی نہ؟ ایویں ہے نا؟ چپ تھی ڳئے۔ مسلماناں دی شکل پسند ہک ٻئے توں ݙیہدن بھئی مولوی صاحب کیجھی ڳالھ چا کیتی۔ مسلماناں دی صورت نہیں لڳدی۔ پسند نہیں ہے، انگریز دی صورت پسند ہے۔ شریعت پسند نہیں، رواج پسند ہے۔ پسند ہے۔ ٹھیک ہے نا؟ میلاد تاں مناوݨا ہا کہ صبح توں شام تک ٻہہ کے 10,000 درود شریف پڑھوں ہا۔ سبحان اللہ، بے شک۔ او کیتے؟ ٻولو۔ نہیں کیتے۔ مولوی صاحبان وی سٹیج تے آسن، شکلاں، صورتاں۔ ہݨ تے اے نعت خوان صاحب ہن، تھوڑی دیر بعد تساں بڑے مشتاق ٻیٹھے وے کہ سٹیج تے آسن، سر تے وال بودا، ہک ٻئے کیویں ہک ہلیاں مریندے۔ اے سٹیج محمدی ہے۔ اے عام جاہ تے رکھو، اے کرسی عام ہوندی ہے۔ اے مسجد کیندی نسبت نال بݨائی ہے؟ حضور دی نسبت دے نال، کہ حضور دی مسجد مسجد نبوی ہے۔ اے ممبر اتھاں اے اوں دی مناسبت نال ہے کہ ممبر ممبر رسول ہے۔ بے شک۔ ایندے اتے جیڑھا ٻولݨ والا ہے، الاوݨ والا ہے، بیان کرݨ والا ہے، اوندی وی سیرت و صورت اس دے مطابق ہووے۔ بے شک۔ اے نہیں۔ نعرہ تکبیر۔ نعرہ ختم نبوت۔ زندہ باد۔ بس بھائی نعرے۔ ختم نبوت۔ زندہ باد۔ اے نہیں ہے کہ سنت ذبح ہے، تو کم از کم سر تے ٹوپی تے ہووݨی چاہیے کہ نہیں؟ میرے آقا نے عمامہ مبارک وی کݙاہیں خالی عمامہ نہیں ٻدھا، پہلے سر تے ٹوپی پاتی ہے، اس ٹوپی دے اتے عمامہ مبارک پاتا۔ سبحان اللہ۔ تساں مولویاں کوں آپ بدھو بݨائے، آپ پاگل بݨائے کہ جو دھما چوکڑی تساں لاوݨی ہے، اے شودے چونکہ مجبور ہن کہ میکوں 5000، 10,000 والے مقتدی نہ ݙیسن، اس واسطے تہاݙے پچھوں اے ہوئے چل جائے۔ اے طائر لاہوتی، اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ وفی السماء رزقکم، رزق کتھاں لکھیا ڳئے؟ اب ٻولو بھائی، میں ہݨے اتھاں سٹیج تے بیان کراں، ہݨے عشق معشوقی آ جیڑھے مشاعرے ہوون، اتھائیں ونڄ کے میں اپݨی دھما چوکڑی لاواں، کیا آکھسو؟ ایہو دین ہے۔ ایہا سٹیج محمدی دی قدر ہے، ایہو سٹیج محمدی دی ناموس ہے۔ کجھ سوچو، اڄݨ بھی وقت ہے۔ اے طاغوتی قوتاں نے، شیطانی قوتاں نے ہک پروگرام بݨائے، جس پروگرام دے تحت کئی لوگاں کوں انہاں نے نیٹ تے ٻلہائے، شکلاں مولویاں جیسیاں، کالیاں پڳڑیاں پوائیاں، داڑھیاں رکھوائیاں، مرزے جہنمی جیسے ٻیٹھن، لیکن او شکل بݨا کے صحابہ کوں بکواس ٻیٹھے کرن، اہل بیت کوں بکواس ٻیٹھے کرن۔ ڈبیٹاں ہوندیاں پئیاں، کتھائیں غامدی جیسے کہ جناب ٹائیاں لا کے ڳالھ او دین دی کریندے پئن، جیندے 6 فٹ 5 فٹ دے وجود تے، اپݨے وجود تے دین نافذ نہیں ہے، او تہاکوں کیا دین ݙسیسی؟ بس میرا اتنا آکھیا کافی ہے۔ میں مولانا عطاء اللہ لیہ والے دا پتر ہاں، میرے بزرگاں نے زندگی اتھاں بھر تہاکوں تبلیغ کیتی ہے۔ حضرت علامہ دوست محمد قریشی رحمۃ اللہ علیہ دے نال او آ کے تہاکوں وعظ تبلیغ کریندے ہن۔ بس ٹائم اتنا ٻہوں ہے۔